بہت ظالم لوگ ہیں جی، بندے کو دفن ہونے کے لیے نہیں دے رہے ہیں۔ جنازہ بھی مسجد موں ہے، جنازہ بھی انہاں لوکاں مسجد ہی پڑھیا، لیکن قبر تیار ہی، بندے کی دفن نہیں ہوݨ دے رہے۔ السلام علیکم دوستو، ٻہوں ہی افسوسناک خبر ہے، افسوسناک خبر ہے کہ میں رات تقریباً 10 کنوں 11 the time آ رات، میݙے اڳوں ہک فیس بک دے اتے تصویر آئی ہے، تصویر نہیں بلکہ ویڈیو ہئی۔ او ویڈیو جیڑھے ویلے میں ݙٹھی ہے نا، میݙے کنے برداشت نہیں تھی آیا۔ واللہ بخدا میں اتنا ذہنی طور دے اتے پریشان تھی ڳیا، اتنا ٹینشن تھی ڳئی، اتنا ٹینشن تھی ڳئی جو دماغ پھٹݨ دے اتے آ ڳئے۔ لیکن جیڑھے ویلے انسان زندہ ہووے نا، اوندے نال جھیڑا وی ٹھاندے، اوندے نال رولا وی ٹھاندے، اوندے نال ݙیوݨ وی ٹھاندے، اوندے نال گھنݨ وی ٹھاندے۔ جیڑھے ویلے انسان ایں دنیا دے اتے ٹر ونڄے تے اوندے بعد ول اوندے نال کجھ نہیں تھیندا۔ تے اے واقعہ ہے اسلام آباد دا، ہک آدمی فوت تھئے۔ میں تہاکوں ویڈیو وی ݙکھینداں۔ ہک آدمی فوت تھئے، اوندا نماز جنازہ پڑھی ڳئے۔ نماز جنازے بعد اوندی میت کوں قبرستان گھن ڳئن۔ قبرستان جیڑھے ویلے اوندی میت کوں گھن ڳئن، اوں بندے کہیں دا قرضہ ݙیوݨا ہا۔ تے جیندا قرضہ ݙیوݨا ہاسی، او آ ڳئن۔ انہیں کہ اساں اتنے تک میت کوں نہ دفناوݨ ݙیسوں، جتنے تک ساݙا قرضہ نہ ݙیسوں۔ حالانکہ اے ڳالھ میں سݨی سݨائی نہیں پیا کریندا، ویڈیو ریکارڈنگ ہے، سارا کجھ ہے۔ پہلے تاں تساں سݨدے ہوسو مثالاں ہن، مثالاں نہیں، اے حقیقت ہے۔ اساں وی سݨدے ہاسے مثالاں ہوندیاں، لیکن ہݨ ساݙے اڳوں گزردی پئی ہے۔ اے اچھا تہاکوں ݙسی ونڄاں، حقوق العباد دا مسئلہ ہے۔ جتنے تک بندہ بندے کوں معاف نہ کریسی نا، اتنے تک اللہ ہی معاف نہ کریسی۔ تے او سارے لوگ کٹھے تھی ڳئے، شور شرابہ تھی ڳئے، پولیس آ ڳئی ہے، ایس پی آ ڳئے، ولا وی انہیں دفناوݨ نہیں ݙتا۔ انہیں کہ پہلے ساݙا قرضہ ݙیو۔ تے میں ایہا چیز اپݨے دوستیں کوں، بھراویں کوں گزارش کریساں کہ جتنے تک تساں زندہ ہیوے، تساں اپݨا قرضہ وی ݙے سڳدو۔ اپݨے انہیں کنے تہاݙی اگر ݙیوݨ دی توفیق کائنی تاں معاف وی کروا سڳدو، لیکن تہاݙے مرݨ دے بعد تہاݙے جنازے کوں روکیا ونڄے اور وارثہ تہاݙے، ہو سڳدے او اتنا پیسے ہوون کہ انہیں دے وارثہ غریب ہوون، او افورڈ نہ کر سڳدے ہوون۔ آخر صاف ظاہر ہے، اگر کہیں دے پیارے کوں، کہیں دے رشتہ دار کوں، کہیں دے عزیز کوں، اونکوں دفناوݨ نہ ݙیون تاں پیسے دی وجہ توں، لیکن اگر انہیں دی حسب توفیق انہیں کنے کشے ہوسی تاں او ضرور ݙیسن، لیکن انہیں دی ݙیوݨ دی توفیق کائنا ہئی جو اتنا اونکوں دفناوݨ نہیں ݙتا اوندی لاش کوں۔ اور پولیس آ ڳئی ہے، فائرنگ تھیندی رہ ڳئی ہے، معاملات سارے تہاکوں میں ویڈیو ݙکھلینداں اور تساں ݙیکھسو، اندازہ کریسو۔ ایہا گزارش کریساں کہ دوستیں کوں اگر کہیں دی کشے ݙیوݨی وے نا، اپݨے جیندے اپݨے ہتھیں دے نال ݙے کنے ونڄو۔ بقایا پچھوں وارث ݙے سڳدے، نہیں ݙے سڳدے، تہاݙی قبر نہ ودی چھکیجے، تہاݙی ولا بے عزتی نہ ودی تھیوے، تے تہاݙی تذلیل، تہاݙی میت دی تذلیل نہ ودی تھیوے۔ تے ساریاں دوستیں کنے ایہو گزارش کریساں، اگر کہیں دا قرضہ، کہیں دی کشے ݙیوݨی وے تاں دنیا دے اتے تساں اتھاں ݙے سڳدو، مرݨ دے بعد نہ تساں ݙے سڳدو، نہ تہاݙے وارث ݙے سڳدن۔ تے ہیں سانگے تساں ویڈیو کوں ݙیکھسو اور کمنٹ کریسو۔